سلام علیکم دوستای عزیز. سلام دوستای نازنین، امید که جور سلامت باشین، خوش خندان باشین. دیگه امروز از کجا؟ امروز میمویی. امروز میمویی. از کجا بلده شم برنامه ثبت نی، از عطیلا جان میگه. دوستای عزیز، امیدوارم که هر جای دنیا خوش باشید، قد فامیل خو. مو در بین یک دره خیلی مقبوله، دره رویاها. ای سمت شی یک آبشار خیلی کلان داره. 72 دنه آبشار در این منطقه. واقعا جای قشنگه. کسایی در سوئیس زندگی کده، 100% اونو هم ده اینجی روش کده و کسایی دیگه کشور هستید، رخصتی درید، دیگه درید، همراه فامیل خو بسیار در هزینه کم، یک دفعه پشکل ششت می‌تونید باید اینجا انجوی کنید همراه فامیل خو. مو این شوی دیومه که در بین از یک کمپینگ هسته. کمپینگ واقعا عالیه، امکانات خیلی عالیه، تمام چیز داره. باز اینجا قیمت هم بر شما موگیم، 70 یورو در شب موشه دیگه که همراه برق هم استفاده کنی، 70 یورو در شب. باز اگر برق استفاده نکنی، به اصطلاح یک کم پایین‌تر موشه. اگر نفوس زیاد باشه، باز در نفر حساب موشه. امی رقم دیگه کشورها ارزان بود. مثلا در مسیر راه در فرانسه 12 یورو بود بلیاس، نه؟ 12 یورو، 13 یورو بود کمپینگ. بازم امکانات کامل داشت. ولی سوئیس که است از برش کشورهای دیگه فرق داره. مو ای شاو هشتم که در سوئیسی، اینجا قیمتی زیاده. خب زیاد گپ نمی‌زنم، موری در خانه قوما. مسیر راه رم بلده شم ویدیو می‌گیرم. خانه قوما امشو مر کوی کده، در شهر برن است، در پایتخت سوئیس، که ما تا بالی همزو تیز کم دیم در شهر چی نشدیم، نمدیم در شهر، نه، همش در بین کوها و اینجا بودیم. محل توریستی است، می‌تونی که اینی چیزا رم به اصطلاح کرا کنی یا می‌گیرنه دور بر نفهم نفر 500 یورو چند است فرانک می‌گیرنه در بین از قولا، دره‌ها، در آسمان چی. واقعا محیط خوبه. اینجا روزانه گردشگر خیلی زیاد مایه، یعنی یک صبح می‌گرده اونجا نفر خیلی زیاد، زیر آبشار نفر زیاد مره. بیشترین گردشگر از کشورهای هندوستان. اونی ره از بین چیز تا پورته کده، طیاره تا پورته کده. اون یک نفر دیگر اونجا پورته کده. تو ترس نمخوره، ما او قد دل ندارم. خب برد که بریم، تا آخر ویدیو همراه از ما باشید. دوستای عزیز، رسیدیم در شهر برن، یعنی پایتخت سوئیس. همشری از ما حبیب جان و سمیرا خانه‌ش در سر یک کویه، سر یک تپه، خیلی قشنگ جایه. باز از اینجی شهر کامل معلوم میشه. خیلی خیلی خوب جای بود. اینا خانه‌ش در سر ازی کویه، ازی تر که خانه نیه. امو ترا بلیاس نه؟ غوره. نه خیر، تو مریض نکنه. آبی الیاس دیلش بلر خیلی مره دیگه. یک سورپرایز هم درم بلده دوستا. باز یک چیز ما مشکل خوردم در سوئیسی که اینترنت نداریم. اینترنت ما در تمام کشورهای دیگه کار می‌کرد، باز در سوئیس که ما دیم امو رومینگ قطع شد، رومینگ قطع شد، پولی فعال شد. به اصطلاح در یک روز 62 یورو هزینه داشت. باز یک 4-5 روز امو 62 مصرف کردی، دیدیم که امو را مکتب بلیز ما بسته کرد. باز خیلی هزینه سیم کارت اینترنت خیلی بالا دیگه. مو بدون اینترنت یک مشکلات خورده. اینجی یک جای می‌خوای پیدا کنی، موری از یگو کسی اینترنت می‌طلبی، از او باز یک جای پیدا نی. مو پس موری بریم. بچه ما بلیاس خوش تم این منطقه. خیلی خوب جای، به خدا خانه آقای خیلی موقع موقع چم خیلی قشنگه. چیزایش هم، یعنی امی خودی چیش هم نو منطقه ساختمانایشی. بلندی. بلندی هم هست. آقای مانده نباشید. خیلی خوش آمدید. تشکر، زنده باشید. ما یک مشکل اینترنت خوردیم به خدا. بسیار در مشکلات اینجا که ما این راه را اشتباه نه، چرخ مخی شار که چرخ خورده که شهر خورده گید گوشه خو. باز همچی دکان مکان پیدا نتونست. دکان پیدا نتونست. باز پسک بره. بیگاه پس ماری شار. بیا همینجا ما از این رضا و اسفناج رو پخته کنم، سبزی شما از دکتر بیا. باش تو که دم دروازه بایم د آشپزخانه که آقای چی زحمت کشته، چیز کار نه. چطور هستی؟ خوبی؟ آقای جان خان سلام، خوبی؟ بخیر، جات جوره؟ شکر عزیز، جور باشی. آقای جان خیلی خوشحال هستیم که بازم آمدین، امی خانه از ما آمدین، خیلی زیاد خوشحال هستیم. این خیلی زیاد خوشحال هستیم واقعا. دیگه انی کمک آشک گفتم کنم دیگه، سبزیش جور کدم، هم پیاز ازی منده، هم پیاز ازی ریزه الله چمای تموره. آقای جان خیلی زحمت کشته، خیلی آدم شریفه، خیلی دیگه باز بخیر طرف از مو بایه جبران کنم ده خانه بایه. دیگه اینی گفتم یک ویدیو بلده شما بگیرم، بلده خود من خاطره بمونه اینجی. بایم خو چیکار نکنم. آخر که تیار کردی متل ما بایم یک جای پیکنیک خوب مزه میدیم. آره آقای جان. ما کجا، تو کجا؟ آقای جان، واقعا همیشه برنامه شون سعی می‌کردیم که کاش که چون همه این در اروپا هستیم، یک دیگه خوش کنیم. دیگه قسمت شما آمدیم، آمدیم اینجی، ما آمدیم بیخ شما، یک دیگه خوش کردی. چقدر واقعا یک روز خوب بود، یک روز خوب است که یک دیگه خوش منی، یک پلاو را یا یک لقمه نان را مخری. یک جای مخری. پیاز قدر کنده. تون داری باشد خیر. خود دستا شما باشیم، ما قد آقای اشک پختیم. خب دوستا، رسیدیم در مرحله سوزی گرد کدنج آقای، مخلوط کدنج رسیدیم. آقای چیز کده، ما ایشا از چیش پالک. اینی که است پالک، ایره ما کردم یک تفت دیدم که خوب نرم بیه. نرم بیه. باز دوستا هر کس رقم رقم پختنه، هر کس دیل شی. یک علف پختنه، گندنه خام میله. باز ای رقم جوشی‌تر مایه، نه؟ آره، به خاطر که آشک او امی یک کم که جوش بخوره و فقط امو خمیر ازو پخته میشه، نه؟ آره، مغز. آره، مغز ازو خام میمونه. هر کس امو چیزی طریقه خود پختنه. آره. اگر گندنای باشه، گندنای وطن که او آدم امو رقم میجا پیلم نه؟ گندنای نازک باشه میله. آره، آقای جان. باز اینال آچ خمیر کنی، پر کنی دوستا، بلده شما ویدیو می‌گیرم. باز دوستا برنامه آشپزی زیادتر خوش دارم. آره، آقای جان. برنامه ثبت کردی بلده شما دوستا خاطره بمونه. آره، آقای جان. ما ده سری ساعت موقع بلده ما شک کرد. خیلی خوش آمدی آقای جان. سعی کو این ما که چرخم شده. تو که تبال کدی یک دو. نه، بیخین چی بخور خیره. ما راست قصداً که تبال کدم که مزه‌ش معلوم شنه. نمک دره ندره. همه چی شالیه، خودت مزه کن. خب. نه، تو که مزه کدی صحیح دیگه. باز لو هم دره، نه؟ آره، خب آقای جان. مزه دارم. اینیش ازی؟ مزه دارم ده. اینا هم باشه ما. آقای نوبت ده آرچ رسید، آرچ بریخشه. یعنی آرچ را بریخشم. ماشین دره قد دیست خو گاز می‌زنه؟ آقای جان، قد دیست خو. ما قد دیست خو. در وطن که بود، قد دیست گاز می‌زد، چه آش می‌کرد آقای، نه؟ او یک مزه دیگه هم داشت، دوغ می‌کردی، نه؟ داشت اگر آقای جان. همینجا هم جور مونیم دیگه. دوغ هم ده خانه هم جور مونیم، نه، ماست جور مونیم، بس ده خانه هم دوغ هم جور مونیم، باشد که کمکی سفت شد آقای جان. سخت شد؟ آره، سخت شد. اونم بسیار هرچی کوشش مونم که مورا سه. هم سه از لهجه خود بریم گپ زدش نه نمیشه دیگه. دیگه دوستا ناگفتم نه، بلده شما میشم گفتم در ویدیو، بازم موگیم آقای خوشم یک چینل یوتیوب داره، خیلی یک خانم با سلیقه، شو خیلی قشنگ قشنگ ویدیوها واقعا دیدنیه. باز چینلش هم اشته، بازم ویدیو که نشر کدوم میلم، باز سر بزنید، حمایت کن، توخ کن. هموطن خو آدم باید همیشه حمایت کنه. جور باشه آقای جان، تشکر، لطف داره، ولی هر کسی که حمایت کنه، سعی کنه برنامه یوتیوبرا را دیگه هم کلان یوتیوبرام که یک دیگه خو کمک کنه، مثل فامیل واریه. آره، فامیل میشه، فامیل. آره، یک آدم انرژی می‌گیره، برنامه خوب جور مونه، یک انگیزه میشه بخش آدم. دیگه مون که است دیگه نوکاری، امی 1.5 ساله که ده. بازم نوکارم است، خیلی ویدیوهای خوبی دیدنی، خوب چیز منی جور، خوب برنامه جور نی. تشکر آقای جان، جور باشی. دیگه اینم دوستا آرچ شوختش نه، باز کم بیلی خود خم گفته کن کس که بیگره بفته. باز بخیر ده پوش باز بلدش ویدیو می‌گیری دیگه. دیگه نوبت رسید ده گزیدونی آرد دوستا. دیگه سیل کن شما بود آواز کردین، بود بلده خو تیار کن بخورین. باز یالا دیم تقدر قصه نی، باز ما اگر دیم دیگه خطا دوستا که مو تقدر نقل نم، بازم کامرا که مد نقل زیادی ما را خبر ندارم. تو متری. ما هم موتریم. ریال میگه چیز خل بوگی خو. چیز خل بوگی دیگه. کار که کار انجام انجام میده دیگه. نه آقای گاز ده، ما کامرا ره اینجی میلم کردیم پیش کامرا بایی که اردیم پر کنی. آره آقای جان، باش تو که. جان؟ ما اینجا بخوا آقایم ده آشپزخانه اردیم نان جوری. اون اونجا برده دراز بکشه. اینه شارژگر. دوستای عزیز، دیگه این دنی مرحله رسیدیم، ما آشک اردیم قد آقای بالاخره زنده و کنده پر کدی. که اینه قدر شنده اینجا آو شیشتی که پرتو کنه. آقای خسته شدی؟ نه آقای جان، خسته نشدم. ما هیچ خسته نمشم. امو تا که نقل کردیم، گفتم نقل کده پر کدی، فهمده شد پر شد، نه؟ هیچ معلوم نشد دختر. آره، معلوم نشد، پر شد دیگه. اینا بخیر پرتو کنی ده قد آو شی. آره، اینا باشت که آو شی جوش کنه آقای جان. جوش کنه دیگه. پخته کنی، جایش خالی دوستا دیگه، بر نوش جان. جای دوستا خالی، هر کس که آشک دوست دره، اینا اینجا میگه کاش که ما بودیم اینجی. نزدیک مو بودیم. کاش ما نزدیک مو بودیم. جای دوستا خالیه. آره، خوب دوستا، رسیدیم دیگه بخیر ده این مرحله شی. آره. که نه پرتو کنی. در دو دک پرتو میلی نه؟ زود چونه؟ آقای جان، دوش بلدی ششتی. نه، هیچ که بر که ده آو زیاد شد. خب، اگر اور کم شونه در دوش پرتو کنی. آره، در دوش پرتو که آوش بسک که آش چون تو پند کم شد، یعنی. آره. آشک این مرغ هم است، آشک فقط که می چند دفعه، چند ملاق جوش بخوره دیگه، امو خمیرش پخته میشه. آره، ده قد آو زود میشه، نه؟ آره، آقای جان. نالون دیگه شم. باشه، آقای جان. امیدوارم که خوب شی بایه آقای جان. خوب شی بخیر. ده وطن که بود آقای جان، ما از آرد بازاری می‌گرفت، آشک جور می‌کردی، نه از یک دیگه آرد که بود گو گم داشت. آره، اول جان آشک پر می‌کردی، منی آو پرتم که سی می‌کردی، گو تیت تیت شد. تیت می‌شد. تیت می‌شد، آره. آره، ده وطن مخصوص از آرد چیز می‌آوردی، نه که زو گمدار که می‌آورد. باز گندما که بود گم نداشت، نه، از او قچ میکس می‌کردی. آره آقای جان. باز بلدی آش آشک از اون می‌گرفت استفاده می‌کردی. آره آقای جان. اینجا کار چی بخشه؟ بیزه. آرد از اینجی نه. آرد گم تو مسته، گم مسته. خب، ولی دیگه چکنیش دست جور می‌کنی. چکنیش را. چکنیش جور می‌کنی. سیر از این فکر کنم زیاد شد آقای. آشک بازم سیر کم باشه مزه نداره. نه دیگه، مزه‌ش دنم زی. مزه‌ش دنم زی سیر شه. مزه‌ش دنم زی سیر. آره. مثلا مقصد شب شرایط ما خوب پایین کوره دیگه تا 12 بجه تون که بیخی خواب باشه. این پختش دله دیگه. آقای جان، این ما بکشم؟ آره. بجوش می‌کنم. پختش. این آقای جان، ده آو کس تنی تر کم. خوب شمه. آره. نرم. آره. خدا کنه که مزه‌ش هم خوب شی باشه آقای جان. خوب شی، چیکار؟ کس پخته است باشه. آق زحمت از ما مستر کتش آقای جان. باز خانه آقای رم بلده شم نشان میدیم ده آخر. باز دیزاین خانه سوی سولره. لطف داری آقای جان. که مرحله لواب شی رسید. آره، اشتکی. اشتکی بندازم آقای جان. لواب شی اینجا الیاس جان زیاد آش خوش داره، اینجا اشته که بلش آش، بلش پرتاو کنی. دیگه ای دیگ شم از می جوش مخره. دیگه اینی شم در دوستا جایش خالی بودی بخیلی جای مخورد، خیلی مزه میده. دیگه جای دوستا خالی. جای دوستا خالی دیگه، دوستای عزیز. خب دوستا، اردیم قد آقای از آشپزخانه خلاص شدی دیگه، نوش جان، جایشم خالی دیگه. خیر مو قد الیاس آقای از طرف شم مخری. الیاس تو مخری بلده دوستا؟ آره آقای جان، دیگه بازم از آبی تکلیفی خو ببخشی، زحمت کشیدی. خیلی زیاد خوشحال هستیم که آمدیم. از آبی خود تو زحمت کشیدی، با هم جور کردیم. جور باش، جور باش لاله جان تو. اول سلام خدمت دوستان، امید است در هر جای هست جور سلامت باشد. قد نان نوشان کنه، یعنی دوغ رم از طرف دوستان نوشان کنه. نوش جان تو لالای جان. دیگه خوب دوستا، دیگه مو نان خو نوش جان، تشکر تا ای وقت را بودین دیگه قد از ما. اینی هم خود گرم کدم تا آشپزخانه ردیم، خود آقای اشک جور کده. دیگه اشتیای خوب دیگه، والله بخیر. دوستای عزیز، ما همراه حبیب جان آمدیم در مرکز شهر برن میشه، نه؟ بله. برن سوئیس، پایتخت سوئیسه؟ پایتخت سوئیس. آره، در این شهر هم بلدشیم ویدیو می‌گیریم داخل اینجا ایستگاه قطار مرکزی شه. موریم پیش پارلمان شی؟ از اینجا موریم پیش پارلمان، نه؟ دوستان سلام، امید است جور سلامت باشین. ما آقای کریمی هم فعلا در شهر برن، پایتخت سوئیس. باز آلی موری از ایستگاه قطار از اینجا فیلم می‌گیری، باز اینجا خلاص موری طرف پارلمان و همچنین جاهای دیدنی. پس تا آخر مو رو بیننده باشین. برد که بریم. قطار نمی‌خواد. قطار هم نیه، خیلی قشنگه. دوباره از راه پله پس نه، نموری. پایین نری، پایین درد نکنه. در کشور سوئیس، در شهر وسایل نقلیه خیلی عالیه، سیستم وسایل نقلیه خیلی عالیه و همچنان مردم فرهنگ چیر داره، بایسکل سوار زیاد داره، نه؟ بایسکل سوار میشه. خیلی خیلی قشنگ هم از شهر، تمیزه. امی منطقه اسم چیه؟ این منطقه؟ آره. شهر برن که است، مرکز. امی رود، امی منطقه نام چیه؟ امی نام بانوف برن یا مو چیز است، ایستگاه قطار مرکزی برن. مرکزش. خب، ای امی چیز را بیرق بخاطر چیه؟ یکش بیرق سوئیس، یکشی. این خرس که است، بیرق خود میزی پایتخت است، بیرق شهر برن. دیگه اونو چیز که سرخ است، مال خود سوئیس است. بیرق کامل سوئیس. اینجا فکر کنم هر شهر از خود خو یک چیز، یک نماد داره، بیرق داره. هر شهر از خود یک بیرق داره، هر مارک داره. باز اینی برن که است، چیز که است، آلمانی. آره. باز یعنی معنای خرس میده دیگه. در انگلیسی bear میشه، چی میشه؟ Bear، bear. آره. آره، ببر. حالا آردیم در شهر. باز اینجا یک پارک، همین پارک نه؟ یک پارک اینجا. آره. بله. چی؟ همین منطقه نام چیه، پارک؟ پارک شهر برن است. خب، دم خود شهر وصله، نه؟ یعنی منطقه را اگر خوب نام خاص هم داشته باشه، من خبر ندارم. بس یعنی وطندارا که است در نام بانوف برن یا ایستگاه مرکزی برن می‌شناسن. خب، درست. اینجا خوب چیز داره، بار و رستوران اشتا داره، باز دور و برش خیلی محیط خوب داره. مو قد آبه الیاس خیلی دیر بود که آردیم در چی میگشت، در بین جنگل و کوه میگشتی. باز امروز در بین شار تاشته یک نفر یک جای شده، خیلی تعجب کرده. باز این پشت سر ما که است، باز این پارلمان است. آره. این طرف موریم، باز